السلام عليكم أصحابتا ستين في عنتين حركة لك معنا حابة برطة خالوة وفي أكتين وحادة مرة ورسو عنا أبول سكري ما أنت ركو كل بسيئة وجدينا وحادة هنبدأ العالة إيمان ما أنت شاكو مين عباش كسعتهم وعلى حالي سميرا مع كيك كيك كيف واتقاني نوع لا تحت الأرض صدح الضبق ليش تحت الضبق ليش بس انكو ملغشاكا كراك ليه أصحاب طالب وصلامينا عاوة وحم داولين ما تحت داولين عيارتي ما انت عيارة ما نغم بس ما انت أنا ليه بليس لو لا حي تايرة ما انت نقي لو ما حالي أفسر أنا بس عميش فنيه أنا يعني كان أسألح عميب سرع وادالي أقولانو قلبي يا رب تاجر انا البنادره تاجر انا هو بقى تاجر لكن بنادره تاجر انا ما توحد حد رامين يا مال ده ديك بنادريا بس ديك مضشين يا رايس ويس ما يسمع عاش واكل ماشي ده جوجل انا والد بحواي وعلي همبليا تقعد من مركز سيتي هاي على المركز تورته بنادره سمينا عاوز صوتك تورته عاوز حاط لهم سكر وحتى تاجر تورته عاوز حاط لهم بنادر تورتها على سمينا وقلها تورتها لبنادر يس مرتو حوى هوش هذا قلنا أبو واحد دوا مكا وكا كانوا صعودها إن شاء الله الله نصمك هاي انتو على قصة مين يا dadku waxay ugu wacan keeg Soomaali laakiin keeg Soomaali ma haa salaana dukna balaga isticmaala waa gurindi maxaan dhahay bilowga weey keegan caaliga ee lagu bilaabo waxa sanna sufur baan dhahay laakiin bakeri shaah oo sonkora bakeri daqiiqa iyo bakeri wax yar diman oo warangada lagu daro waranga afsoomaali kula waranga la tahay waranga la yaani qofku ku taraayo ama مشيكي قاعد هو قبت أيو استعمالي كرا أما هو استعمالي كرا عشان استعمالي كرا كفا بعض وقتي كيكا سمي كم واي هو ديار سيني بس وحارة واينا كيكا هاو قوش لنا كيكا وحالة سمي ورامو ايو اللغة بكيري سوكا واح مشي ديس قاعدتا بعجينة ومرقة وضعانتا حوقاقة وضعانتا مشيكا سكرتي ايو بيتي مخان فوري isku soo qaraacnay ka badi taqiida ku dareenay maxaa aan daayay tabii madish ha soo qaraacnay taqiida marba ama burka marba waxay ma ku dareena salaam ma hadlo xubna hawl aqeeda xub walaan waxaan rabnaa waxa dhimanaya ha waxaan rabnaa yani neefta ku jirta meesha ma rabnaa inaan dilno ha wasuuna باهية هاي سكير كان باهية كان قولي وشي سرا سعطا بس كشير كيستنين ما انتر انا كتير بانتين ما كان صحي ابني بنادر ما صحي ابني محالي محا بنادر كوكا يا له بنادر كوكا يا له سمير حمار والله ما نعطكم انا جلعال وانا شاس هذا بلك وانا سودة برور كنت لندن بو انكوب وحارس بو هاشتا اصحابي نكا وتوتاني يا سكري وكنت عن سكري ومع بتاعتكم سكري وعبي جيزي بوشي ها حط وحوتاني يا هلو برا وينا ولا لا هاي مبتقم برور سكري سكري يا رودها سكري يا رودها قبيل كسكي يا عيبين هاي محد رمس وعادي وحير وعادي العبي كلا مرفهمة انا كنت راكين ما انتو حافهمة كيك ملو قدرة صبك ملو قدرة يا سريد صبك انك يوتيوب كتاكو قرطة كيك صومالي دكي قاروحي كوب دانيان كوابي هذا بي سريدة يعني عنصر المدر كوب سريدة ما قادو يبقى قدرة صح واح كوب سريدة اللي قدرة يمتشلو صح لكن كيكا انا كوك سريتا اودا سامي كوك صومالي واي وكيك خطرة وواحد يوتيوبر كل شيء يعني وحياه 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 و
aqaato xeelada adiga ma lagu daro koob saliid anigu arkay dad waxa ku dhaa koobkan saliid aa ku dareysaa ismoor aa lagu daraa dad dhahayaan ma jiraan ma fahantay meel ay ku qoranta meel koob saliid aa lagu daro yaani adduunka dhan haddaad eegto maxaa la dhahay marka keega lagu sameeyo wax saliid koob saliid ay ku qoranta ma jiro hadda keegan ujeedin marka soo baxa arkay dad saliid ma lagu darin subagna ma lagu darin wax kale sida wax keega lagu sameeyo saxanada waaweyn saxanadan waaweyn keega lagu sameeyo konta ka qoblan karaa saliid ma lagu daro koobna saliid ma lagu daro waxaa lagu daday waxa lagu daray wax yar baa lagu daray wax yar oo buufin aan nadaa buufin haa yani saliid waxa lagu daray keega saliid lagu daray aad buu jiraa waa keeg yani special ama lagu talagalay u khaas saliid lagu daro maana keegaas ma mid walba ma iska daro ma mid walba ma iska daro waxa keeg Soomaaliga aan sameeyna absolute saliid ma lagu darayo alla saliid aan tishulaalo guriga aan u soo horay goob saliid lagu karaa waxa sameeyna abartay inta xilaaba abartay saliid joojin hana sariida iyo subag dad ku darayaan jiraan lagu darayaa soo qasab waa waaciinaysaa ma fahantay laakiin kan oo kale wuu cuni karaa qofar jiro waay haddana waa saliid badan waaye baashaan oo kale waa u cusub tahay weligay ma arkin kaaga lagu daraay baashaan kan waa baradadii oo la qalajiyey wey baradadii kaaga laga dhigay qofka tan haysan isticmaali karaa warango warangada iyo transmid waay markaa sawir kristo waan soo nadiif u ahaaday yani sida wax badan marka soddon daqiiqo wax yar maxaa marka gelisaa inuu qoyan yahay 5 ilaa 10 daqiiqo oo kale geli marka markuu 10 daqiiqo kabacdii cabaar hadda ilaa maxaa la inta caana ay waxaad diyaarsan soo hadna walaalkii strawberry walaalki waay kana strawberry waay marka xaggaan ku shubanaysaa mid ka mid a bacdi hadda markaynu qaybino ayaad mid ku shubaysaa strawberryga mid waxaad ku shubaysaa vanili kale ma vaniliga kabacdina waxaad ku shubaysaa caanaha labeen hadda 3 qaybood baan kula qaybinay marka qaybta ugu horeysa sana baan rogeyna dhulkaan dhigeyna kabacdi champion marana 3 qaybood yahay keega kabacdi waxaan ku horeysiinaynaa champka labada qaybaa isku daray qaybtii ugu sareysay ayaa san la odhanayaa waxaan ka sameynay 2 xabo eega 2 xabo beeda hal koob caan ah vaniliga caadiga oo maxaa la dhahay oo qaado camala intaas bar isku walaaqaya the last one ah waa caadi waa xogaga saaray
سكرية صار صنع هامبالي أعماله بحسين محل ده هاي هالت مليون تيك توكر تيك توكر ياس ما شاء الله مركب هامبالي بس ما صارته أصحاب توسو دعية أمالي محل نايسكتي ما شاء الله إنه يلاحظ سبحان الله وسيا دي وسيا دي إني معلو ده يفرح ده ما شاء الله أصحاب توما سنتين إيرين كان جالسية ناشا هالف مليون أمال كل يوم اسمه لا إيرين كعوشة يا يوتيوب بقول يا فتكم وحي رايك دي من ما شاء الله سبسكرايب قفه انا كنت اصلا بليه ما دام السنه ان شاء الله عادين بليه وكنت شفتها انا بليه وكنت يا دوت بس سبسكرايب يوتيوب هي صوت هاي اعطى السلام عاود يعني كوك من هذه المصادر دعوه دي قال بدو دال يعني سيدي انا سافر سنه كو دي دورنا ما الا هدا سلام كي بيني ما يعني قيل لي وسام قيل لي قيل لي بوخ بوخ انا بوخ قيل لي هرتع وانا صوتي بلا وردي سبار فيديو انا صوتي سا وحبت مانتا مالك شي كي كرو انا نفس الكي قعد يقول شرف ما حال ده هاي مانتا وين قتل ما شاء الله ما شاء الله وين هي مكه صحابت أبن صلاح يعني قال ولي وردك فيك أنا آدي أبن صلاح يعني لولا تيم تيم أمان يا تيم سكدرين تيم سكدرين بحضر وايد بحجر وايد ما شاء الله صحابتي وحوالي إذا كنا حاجة لنا وما سنتي صدق روح بدنا وسعودين صدق روح بدنا قف مركع لها أي هالألوغ ترصدوها ما شاء الله وحوالي وسبسكرايب سمعنا أنا سي مركي دشتين على سبسكرايب وما شاء الله غيرها لك وحواي وبكفي عنا تين ما شاء الله أنا وحواي أنت وكفي عنا لو موجود تأسلي كنا مك حلا أنت كبعد هاد النهار هال سير لي رجلي وعلام بس يلو كانم مركا واقف سهل وحيا في عنا وكفى إذا سير أنا نوافى إذا رون أهم تقول أنا نوافعنا سكرين نوافى إذا سعيدة سكرين سعيدة سعيدة سكرين سكرين موفى إذا بقول خاطك بعد ان شاء الله صوت دعيه يقول له في غوريان كل سنه يقول له يقول له قاعد اسوي دقيقه ما شاء الله دوله وحاوا غورونا كنت نفيس سعد نوع في يعني في ربنا مصدقين وعرفته مكه غوري كندا رتي فلوجي سنه عرفتي
كومنت في الفلوق اكتبوها حافظ 10 ان شاء الله مركو حيلنا نهايه السلاسيه نادي يا اصحاب باي باي والله يا عبد الدال.